بىسمىللا ۋەسسالاتۇ ۋەسسالامۇ ئەلا رەسۇلىللا ۋە ئەلا ئالىھى ۋە سەھبىھى ۋە مەن ۋالا. مۇھەممەد ئىبنى ئىسمائىل ئەل بۇخارى رەھمەتۇللاھى ئەلەيھنىڭ سەھىھ بۇخارى ناملىق كىتابىدىكى دەرسىمىزنىڭ داۋامىدا بۈگۈن ئىمان كىتابىنىڭ قايسى ئىسلام ئەڭ ياخشى، ئەڭ ئەۋزەل دېگەن بابتا توختىلىمىز. مۇھەممەد ئىبنى ئىسمائىل بۇخارى شۇنداق دەيدۇ، بىزگە سەئىد ئىبنى يەھيا ئىبنى سەئىد ئەل قۇرەيشى دېگەن زات ھەدىس سۆزلەپ بەرگەن ئىدى دەيدۇ. ئۇنداقتا، بۇ كىشى سەئىد ئىبنى يەھيا ئىمام بۇخارىينىڭكى ئۇستازى بولىدۇ. قۇرەيشى دېگەنلىكتىن بۇ ئادەمنىڭكى قۇرەيشلىك، قۇرەيش قەبىلىسىدىن ئىكەنلىكى چىقىپ تۇرۇۋاتىدۇ. بۇ كىشى ئەمدى ئىمام بۇخارىينىڭ ئەمەس، ئىبنى ماجىدىن باشقا ئومۇمەن ھەدىس كىتابلىرىنىڭكى، مەسىلەن، ئىمام نەسەئىي، ئەبۇ داۋۇد، نەسەئىي، تىرمىزى، ئىمام بۇخارىي، ئىمام مۇسلىم قاتارلىق مۇشۇ مەشھۇر ئالتە ساھەسىدىكى مەشھۇر ھەدىس ئالىملىرىنىڭكى ئۇستازى بۇ ئادەم. بۇ كىشى ئەمدى ئۆزى قۇرەيش قەبىلىسىدىن، ئۇمەۋىيلار جەمەتىدىن، باغدادتا ياشىغان، ئۆزى ئىشەنچلىك ئالىم دەپ سۈپەتلەنگەن. 249-يىلى ئۆلۈپ كەتكەن. بۇ زات دەيدۇ ئەمدى، بىزگە دادام ھەدىس سۆزلەپ بەرگەن ئىدى دەيدۇ. دادام دەپ، قاراڭلار، بۇرۇنقى سەلەپلەر بالىلىرى دادىسىدىن ئاڭلايدىغان گەپ. دادىسىمۇ بالىلىرىغا يەتكۈزىدىغان گەپ ئىلىمنى. بۇ ئۆگىنىش تېگىشلىك بىر نەمۇنە، ئۆرنەك بۇ. بۇ زاتنىڭ ئەمدى دادىسىنىڭ ئىسمى يەھيا ئىبنى سەئىد ئەل قۇرەشى. بۇ ئادەم ئەمدى ھىشام ئىبنى ئۇرۋە قاتارلىق داڭلىق شۇ ۋاقىتتىكى تابىئىنلاردىن، مەشھۇرلاردىن ھېسابلانغان. بۇ كىشىمۇ راستچىللاردىن دەپ سۈپەتلەنگەن يەھيا ئىبنى مەئىننىڭكى سۆزىدە. بۇ كىشىمۇ ئىشەنچلىك زاتلاردىن بولۇپ، 174-يىلى ئۆلۈپ كەتكەن. بۇ زات دەيدۇ، بىزگە ئەبۇ بۇردە ئىبنى ئابدۇللا ئىبنى ئەبۇ بۇردە دېگەن زات ھەدىس سۆزلەپ بەرگەن ئىدى دەيدۇ. بۇ ئەبۇ بۇردىنىڭ ئىسمى بۇرەيدە ئىبنى ئابدۇللا ئىبنى ئەبۇ بۇردە ئىبنى ئەبۇ مۇسا ئەل ئەشئەرى. پەيغەمبىرىمىزنىڭ ساھابىلىرىدىن ئەبۇ مۇسا ئەل ئەشئەرىنىڭكى چەۋرىلىرىدىن بولدى بۇ ئادەم. ئىسمى ئامىر ئىبنى ئابدۇللا. بۇ كىشىمۇ مۇشۇ ھەدىس ئالىملىرىنىڭكى بىرى. مەسىلەن، يەھيا ئىبنى مەئىن بۇ ئادەمنى ئىشەنچلىك دەپ سۈپەتلىگەن ئىكەن. مەسىلەن، ئىمام نەسەئىمۇ كېرەك يوق ئادەم دەپ سۈپەتلىگەندە بۇ ئادەمنى. ئۆزى كۇفىدە ياشىغان، ئىراقنىڭكى كۇفە زېمىنىدا. شۇ يەردە ھەدىس ئۆگىتىپ، مەسىلەن، باشقىلارغا ھەدىس تەلىماتى بىلەن شۇغۇللانغان ئىشەنچلىك زاتلارنىڭكى بىرى. بۇ ئادەم يەنە ئەبى بۇردە دېگەن زاتتىن ھەدىس سۆزلەۋاتىدۇ. بۇ ئەبۇ بۇردە بۇ ئادەمنىڭ چوڭ دادىسى بولىدۇ ئەمدى يەنە. بۇ ئەبۇ مۇسا ئەل ئەشئەرى دېگەن ساھابىنىڭ ئوغلى ما ئەبۇ بۇردە. نەۋرىسىنىڭ ئىسمىمۇ ئەبۇ بۇردە، چوڭ دادىسىنىڭ ئىسمىمۇ ئەبى بۇردە ئىكەندە. بۇ ئادەم ھىجرىيەنىڭ 103-يىلى ئۆلۈپ كەتكەن، كۇفىلىك تابىئىن فەقىھ. بۇ زاتمۇ شۇ دەۋرنىڭكى ھەدىس ئالىملىرىدىن ھەدىس رىۋايەت قىلغان. ھەججاجنىڭكى دەۋرىدە كۇفىدە قازى بولغان بۇ ئادەم. بۇ زات، مەسىلەن، كۆپ ساھابىلاردىن ھەدىس رىۋايەت قىلغان. مەسىلەن، دادىسى ئەبۇ مۇسا ئەشئەرىدىن، ئەلى ئىبن ئەبۇ تالىپ، ئائىشە رەزىياللاھۇ ئەنھا ۋە ئەسما بىنت ئۇمەيس، ئابدۇللا ئىبن سالام، مەسىلەن، ھۇزەيپەت ئىبن يامانى، مۇھەممەد ئىبن مەسلىمە، ئەبۇ ھۇرەيرە، كۆپلىگەن ساھابىلاردىن. بۇ ئادەمدىنمۇ ناھايىتى نۇرغۇن تابىئىنلار، مەسىلەن، ھەدىس رىۋايەت قىلغان. بۇ ئادەمنى ناھايىتى ئىشەنچلىك، كۆپ ھەدىس رىۋايەت قىلغان ئادەم، كۇفىلىك ئىشەنچلىك ئالىم دېگەن سۈپەتلەرگە ئېرىشكەن بۇ ئادەممۇ. بۇ زات ھەمدە ئۆزىنىڭ دادىسى ئەبى مۇسا ئەل ئەشئەرىدىن ھەدىس رىۋايەت قىلىۋاتىدۇ. ئەبۇ مۇسا ئەل ئەشئەرى ئۆزى ساھابە، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام بۇ ئادەمنى يەمەننىڭ زۇبەيد، ئەدەن شەھەرلىرىگە ۋالىي قىلىپ بېكىتكەن. ئۆمەر ئىبن خەتتابنىڭ زامانىسىدا بەسرىنىڭ ۋالىيسى بولغان. ئوسمان رەزىياللاھۇ ئەنھۇنىڭ زامانىسىدا كۇفىگە ۋالىي بولغان. بۇ ئادەم ئەلى ئىبن ئەبۇ تالىپ بىلەن مۇشۇ مۇئاۋىيەنىڭ ئارىسىدا كېلىشتۈرگۈچى رولنى ئوينىغان ئەينى ۋاقتىدا. بۇ زات ئەمدى بۇرۇنلا مۇسۇلمان بولغان. پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام، شۇ پەيغەمبەرلىك كېلىشىدىن ئالدىنلا بۇ ئادەم مەككىدە ئىدى. مەككىدە تۇغان. ئۆزى يەمەنلىك ئادەم. ئەشئەر قەبىلىسىدىن. پەيغەمبىرىمىز پەيغەمبەر بولۇپ ئەۋەتىلگەندىن كېيىن مۇسۇلمان بولاپ يەمەنگە كېتىپ، ئۆزىنىڭكى قەۋمىدىن 50 نەچچە ئادەمنى باشلاپ، بۇ ئادەم رەسۇلۇللانىڭكى قېشىغا كەلگەن. بۇ خەيبەر غازىتىدىن قايتاشىدا شۇ ۋاقىت ئۇدۇل كېلىپ، شۇ ۋاقىت رەسۇلۇللانىڭ ھۇزۇرىغا كەلگەندە، پەيغەمبىرىمىز بۇ زاتقا ۋە قەۋمىگە، سىلەر ئۈچۈن ئىككى ھىجرەت بار. سىلەر نەجاشىنىڭ قېشىغىمۇ باردىڭلار، مەن تەرەپكىمۇ كەلدىڭلار دېگەندە، ئۇلار بۇ يەمەندىن بۇ مەدىنىگە قاراپ ماڭغان ۋاقتىدا، بۇلارنىڭكى پاراخوتنىڭكى يەلكىنى شامال ھەبەشىستانغا ئۇرۇپ كېتىپ، بۇلار ئاۋۋال ھەبەشىستانغا بېرىپ، ھەبەشىستاندىن ئاندىن شۇ يەردىكى بۇرۇنقى ساھابىلارنى بىرگە ئېلىپ، ئىككى پاراخوت بىلەن بۇلار كېمە بىلەن رەسۇلۇللانىڭكى ھۇزۇرىغا كەلگەن. ئەبۇ مۇسا ئەشئەرى خەيبەر غازىتىدا ۋە خەيبەر غازىتىدىن كېيىنكى ئۇرۇشلاردا رەسۇلۇللا بىلەن بىرگە بولغان بۇ سىياسىي ۋەقەلەردە. ئۇنىڭدىن كېيىن، مەسىلەن، مۇشۇ تۆت خەلىپىلەر دەۋرىدىمۇ ناھايىتى كۆپ ياخشى روللارنى ئوينىغان. مەيلى شامدا بولسۇن، مەيلى ئىراقنىڭكى، پارس زېمىنىنىڭكى ئىشغالىيەت ھەرىكەتلىرى بولسۇن، بۇ ئورۇنلاردا ناھايىتى ياخشى رول ئوينىغان بۇ ئادەم. بۇ ئادەممۇ ناھايىتى خېلى كۆپ ھەدىس رىۋايەت قىلغان ساھابىلاردىن. بۇ ئادەمنىڭ 160 دانە ھەدىس رىۋايەت قىلغانلىقى قەيت قىلىنىۋاتىدۇ. بۇ ئادەممۇ پەيغەمبىرىمىزدىن، بىر قىسىم چوڭ ساھابىلاردىن ھەدىس رىۋايەت قىلغان. بۇ كىشى ئەمدى 40 نەچچىنچى يىللىرى، 44-يىللەر بار، مۇشۇ ئارىلىقلاردا ئەمدى كۇپىدە ئۆلۈپ كەتكەنلىكى خاتىرىلەنگەن. ئەمدى ئەبۇ مۇسا ئەشئەرى دەيدۇ بۇ يەردە، ساھابىلار شۇنداق دېيىشكەن، يا رەسۇلاللا، قايسى ئىسلام ئەڭ گۈزەل، ئەڭ ئەۋزەل ياكى قايسى مۇسۇلماندارچىلىق ئەڭ ياخشى؟ دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامغا سوئال قويغاندا، پەيغەمبىرىمىز مۇنداق جاۋاب بەرگەن. باشقا مۇسۇلمانغا تىل ۋە قول ئەزاسى ئارقىلىق زىيان، زەخمەت يەتكۈزمىگەن مۇسۇلمان ئەڭ ئەۋزەل مۇسۇلمان، دەپ پەيغەمبىرىمىز جاۋاب بەرگەن. بۇ ھەدىسنىڭكى قىسقىچە شەرھىسىنى تۈنۈگۈنكى ھەدىستە بىر قۇر سۆزلەپ ئۆتتۇق.